Expression écrite. Sujet, présente-toi en quelques lignes. إذن غادي تقدم نفسك في بضعة أسطر. Bonjour, je m'appelle Amine et j'ai 12 ans. J'habite à Salé avec mes parents et ma petite sœur. كنسكن في سلا مع والديا ومع أختي الصغيرة. Je suis en deuxième année du collège. Donc, هاد لا فراز كتبغيو تقولوها وما كتعرفوش تقولوها. كاين اللي كيقول جيتودي ما كتعرفوش تقولوا كنقرا في الدوزيام اني دي كوليج ولا التروزيام. اذا كيفاش كنقولوا لها؟ كنقولوا جو سوي اون دوزيام اني دي كوليج، جو سوي اون تروزيام اني دي كوليج، جو سوي اون بروميير اني دي كوليج. ما ماتيير بريفيري اي لي ماتيماتيك باسكو جيم ريزودر دي بروبليم. اذا الماده المفضله ما بريفيري هي لي ماتيماتيك، الرياضيات. علاش؟ لانني كيعجبني نحل المسائل، ريزودر دي بروبليم. جيم اوسي بوكو لو سبور سيرتو لو فوتبول. احب ايضا الرياضه خاصه كره القدم. بوندون مون طون ليبر جو جو او فوت افيك مي زامي او بارك. في وقت الفراغ ديالي كنلعب كره مع صحابي في الحديقه. جيم اوسي لير دي بوند ديسيني اي جوي ا دي جو فيديو. كيعجبني ايضا نقرا لي بوند ديسيني ونلعب لي جو فيديو. مون بلا بريفيري اي لو كوسكوس ماروكان. اذا طبقي المفضل هو الكوسكوس المغربي. كون جو سري غران جو فودري ديفينيغ انجينيور بور انفونتي دي ماشين اوتيل. لما اكبر اريد ان اكون مهندس لكي اخترع الات مفيدة. إذن هذا أنا. Voilà, c'est moi. Expression écrite. Sujet, présente-toi en quelques lignes. إذن غادي تقدم نفسك في بضعة أسطر. Bonjour, je m'appelle Amine et j'ai 12 ans. J'habite à Salé avec mes parents et ma petite sœur. كنسكن في سلا مع والديا ومع اختي الصغيره. جو سوي اون دوزيام اني دي كوليج. دونك هاد لا فراز كتبغيو تقولوها وما كتعرفوش تقولوها. كاين اللي كيقول جيتودي ما كتعرفوش تقولوا كنقرا في الدوزيام اني دي كوليج ولا التروزيام. اذا كيفاش كنقولوا لها؟ كنقولوا جو سوي اون دوزيام اني دي كوليج، جو سوي اون تروزيام اني دي كوليج، جو سوي اون بروميير اني دي كوليج. Ma matière préférée est les mathématiques parce que j'aime résoudre des problèmes. Et dans le maddal mufaddala, ma préférée, il y a les mathématiques, riyadiyat. Là, je suis venu résoudre des problèmes. J'aime aussi beaucoup le sport, surtout le football. Uhibbu aydan riyada, khassatan kulat qadam. Pendant mon temps libre, je joue au foot avec mes amis au parc. في وقت الفراغ ديالي كنلعب كرة مع صحابي في الحديقة. J'aime aussi lire des bandes dessinées et jouer à des jeux vidéo. كيعجبني أيضا نقرا لي bandes dessinées ونلعب لي jeux vidéo. Mon plat préféré est le couscous marocain. إذا طبقي المفضل هو الكسكس المغربي. Quand je serai grand, je voudrais devenir ingénieur pour inventer des machines utiles. لما أكبر أريد أن أكون مهندس لكي أخترع آلات مفيدة. إذن هذا أنا. Voilà, c'est moi. Expression écrite. Sujet, présente-toi en quelques lignes. إذن غادي تقدم نفسك في بضعة أسطر. Bonjour, je m'appelle Amine et j'ai 12 ans. J'habite à Salé avec mes parents et ma petite sœur. كنسكن في سلا مع والديا ومع أختي الصغيرة. Je suis en deuxième année du collège. Donc, هاد لا فراز كتبغيو تقولوها وما كتعرفوش تقولوها. كاين اللي كيقول جيتودي
ما كتعرفوش تقولوا كنقرا في الدوزيام، دوزيام اني دي كوليج ولا التخوازيام. اذا كيفاش كنقولوا لها؟ كنقولوا جو سوي اون دوزيام اني دي كوليج، جو سوي اون تخوازيام اني دي كوليج، جو سوي اون بروميير اني دي كوليج. Ma matière préférée est les mathématiques parce que j'aime résoudre des problèmes. Idem le mad al mufaddala, ma préférée. Il y a les mathématiques, riyadiyat. Là, je l'ai dit que je vais n'hel le masail, résoudre des problèmes. J'aime aussi beaucoup le sport, surtout le football. Uhibbu aydan riyada, khassatan kulat qadam. Pendant mon temps libre, je joue au foot avec mes amis au parc. J'aime aussi lire des bandes dessinées et jouer à des jeux vidéo. Qui est-ce que j'ai aussi les bandes dessinées ou les jeux vidéo. Mon plat préféré est le couscous marocain. طبقي المفضل هو الكسكس المغربي. Quand je serai grand, je voudrais devenir ingénieur pour inventer des machines utiles. لما أكبر أريد أن أكون مهندس لكي أخترع آلات مفيدة. إذن هذا أنا. Voilà, c'est moi. Expression écrite. Sujet, présente-toi en quelques lignes. Idan radit dmfsik fbedat astor. Bonjour, je m'appelle Amine et j'ai 12 ans. J'habite à Salé avec mes parents et ma petite sœur. Kanskun fsla ma walidia ou ma akhti sghira. Je suis en deuxième année du collège. Donc, هاد لا فراز كتبغيو تقولوها وما كتعرفوش تقولوها. كاين اللي كيقول جيتودي، ما كتعرفوش تقولوا كنقرا في الدوزيام، دوزيام اني دي كوليج ولا التروازيام. اذا كيفاش كنقولوا لها؟ كنقولوا جو سوي اون دوزيام اني دي كوليج، جو سوي اون تروازيام اني دي كوليج، جو سوي اون بروميير اني دي كوليج. ما ماتيير بريفيري اي لي ماتيماتيك باسكو جيم ريزودر دي بروبليم. اذا الماده المفضله ما بريفيري هي لي ماتيماتيك، الرياضيات. علاش؟ لانني كيعجبني نحل المسائل، ريزودر دي بروبليم. جيم اوسي بوكو لو سبور، سيرتو لو فوتبول. احب ايضا الرياضه خاصه كره القدم. بوندون مون طون ليبر جي جو او فوت افيك مي زامي او بارك. في وقت الفراغ ديالي كنلعب كره مع صحابي في الحديقه. جيم اوسي لير دي بوند ديسيني اي جوي à des jeux vidéo. Qui est-ce que j'ai aidé à les bandes dessinées ou les jeux vidéo. Mon plat préféré est le couscous marocain. Aidé tabaqi al-mufaddal wa couscous al-maghribi. Quand je serai grand, je voudrais devenir ingénieur pour inventer des machines utiles. Lama akbar أريد أن أكون مهندس لكي أخترع آلات مفيدة. إذن هذا أنا. Voilà, c'est moi.